هجري سجدي سجدي لي اتغيرنا کوئی دلیل ہووے جیڑا فیصلہ میرے یسوع دا ہو جاوے اودی مڑی کہنا کوئی اپیل ہووے او بندیا مقدمہ کیوں ہارے او جیدا یسوع آپ وکیل ہووے او جیدا یسوع آپ وکیل ہووے سبب اپنے کھڑ بند رکھاں گے اور پرارتھنا چ بنے رہاں گے ہالیلویا تعریف ہے سب